اسلے اگر زن چھ آسان نیل پالش کن ساتھ مسمس یپر سہ مہ آب ترا اندر کہین تہ گوشت اگر ام نیل پالش مت وضو کور امس یہ وضو سوائے ونان اڑ آز بدل نیل پالش تک ونان بریدیبل نیل پالش کیا ونان تک مجھے تک لکٹ لکٹ پورس تمہر آب اندر اچان ٹھیک سہ نیل پالش ہکنہ زن لگت کن نا نا اگر بریدیبل آس ہکن نا تیل لگت لیکن کمس ہاؤن پہ گر شوہرس یا گر گرس مز ہیکہ لگت نبر نا کہین تم مگر نبر نیرنے وز لاگان نیل پالش چھنا مطلب تمام چیز اور مرد تہ تھی چھنا نخر کران نبر نیرنے وز کٹائی وٹائی زبردست ہاں ہت گھان جم صحت بناونے خاطر پتہ ہاں باقین لکن ویسا بھائی سب گڈنکی دہی یہ جم گھان ات پہ کیوں گئی مجھے ونگز درام سے یپ چھنا من وسا تلا یہ تل تھو بانے دن ہے نا مے گھس اکہ سائڈ یہ وسط مجھے ووت ماسٹرن تک یہ کر زن کھین پتہ یہ ہاں کم کر ات جمس گو کیا امہ پہ یہ نکرنے بہتر امہ کھت سہ موزور بہتر اس زبردست تمہ کیا زبردست مسلز یہ بل گھان جم تو یہ امس مہ یعنی جم اگر گھس انسان اصل ہے کن غلط گھس اصل صحت بنائے لیکن پتہ کیا لگہ سہ صحت یہ آپ پہ ہاں پکتھی آپ ات پہ صرف ہاؤن اور پتہ ہاوی ہومن باڈی چھو یہ زنگن یہ کران نرن یہ کران تو ہاؤن مے ہسا پھوک کھلو امس کیا گھس یہ لگہ نا اس لیے ونان کی ونان سہ ونان صرف کورنی یوت متعلق اس لیے ازک پہ کر گمن لڑکن تہ اٹیک چھنا تھی کٹائی وٹائی کران کیا اور یور تھی کہ ہو کلس بنائی تھی پہ کن تو چھس یپ ٹھیک ٹھیک زیوٹ زیوٹ اٹھ نبر بنانا کیا ژوٹ تھا یپ یہ تھا پھول گوبی بنائی بوڑھ اتنا عجیب اتھ ونان مس آسان یپ اللہ تعالیٰ چھ کرہن مزہ مہ کران سفید یتن برونٹھ کن اڑ مختلف مختلف کلرس کران بلو کران باقی باقی کران چھنا اور اڑ دان یپ تم رکھ ہی وہ فٹ بال پلیئرس کیا دلیل لگمس تمہن پتہ اس تہ بنو تمہ سی یہ ہاں شاید بنوت سہ فٹ بال پلیئر کٹائی کرنے سی تیت تمس باسان تھی اور لاگان یہ پینٹ وینٹ ثن مت پینٹ آسان ثن مت پتہ ہوس ناؤ شریڈڈ ہسا بہرحال سہ چیز ہٹاؤن اس آب اندر تین تر نش رکاوان آس آب اندر تراوان اگر مز آس لگت ات یہ آبس رکاوان نا یہ آبس رکاوان تو مسلہ کیا ونان تک بینڈیج بینڈیڈ آن تک یہ کر پہ مسا کر پوتس آو سمجھ اگر امس زیادہ اگر امس باسہ کہ زخمس اگر بہت آب ترا تو سہ ہسا گھس کیا خرابی گھس تک سہ بڑھ پوتس تیل کر ات پہ کیا بینڈ مسہ کر اتھے پہ سہ چل تین سہ یہ برونٹ کن انشاء اللہ اتنا چھ پارن یہ مطلب کھانا نفر رنگ ساز آسان رنگ کران پہ سہ رنگ کران پہ سہ وارنش کران یا باقی پہ امس لرت گھان سہ یپ وہ اس نماز تہ یہ کران کوشش مطلب سہ جلدی وتھان تھود یا فیویکال چھان کم چھان کران یہ فیویکال سہ پہ تھود وتھان اتھ روزان اتھی امس یہ استعد آس تیزہ ہن تھود تلی لا یکلف اللہ نفسا الا وسعها اتھ منہ یہ تھو کوشش کیاز امس اگر امس ونو ٹھیک ظہر نماز تہ گڈ پور گخر دن اتھن عصر نماز تہ امس گھان دون دہن مز ات بالکل خراب امس آئی سوری مسلہ پتھر اگر امس کھانا فقیر یہ یتھے فتوا یہ ترائے پتہ نمازی پارن آو سمجھ گو امس ون کہ کر کوشش لیکن پرواہ چھ کہین تہ کیاز یہ اتھ کارس سر کران